سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ اسپتال مان غريب مريضن کي اسپتال جي اسٽور تان دوا ملڻ اڻلڀ ۽ سياسي سفارشي ماڻهن کي دوا ملي رهي آهي جڏهن ته سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ ۾ جيڪي ڪانٽريڪٽ تي رکيل ملازم پاڻ ته دوا ته روزانو هزارين روپين جي پاڻ سان گڏ کنيون وڃن ٿا جڏهن ته هتي غريب مريضن کي سرڪاري اسٽور تان دوا نه ملي رهي آهي. سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ اسپتال سيوهڻ جي ڪروڙين رپين جي بجيٽ هوندي به سرڪاري اسٽور تان غريب مريضن کي صحيح نموني دوا نه ملي رهي آهي. سيوهڻ جي عوام نگران حڪومت کان گهر ڪري ٿي ته سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ سيوهڻ جي انتظاميا خلاف قانوني قدم کنيو وڃي. ٻڌ نه ائين نه ٿي فوٽو نڪرندو. ڄاڻ سڃاڻ وارا ته آهيون پر مقصد ڳالهه جي ڇا آهي رڪارڊنگ فوٽو نڪرندو فوٽو ٿيندو ڳالهه ٻڌ فوٽو ٿيندو مٿان جو حڪم آهي اسان کي ڪڍڻو آهي فوٽو سمجهي.